ا زبان بودنٚ در واقع گیلکی ایه، اما بر اساس، نمی‌دونم، حتی حرف عامیانه نباید دنبال بکنیم. چون وقتی که گیمی زبان، انتی بوسته دره ایته موضوع در واقع مطالعاتی، موضوع بررسی‌های در واقع علمی، پس در نتیجه باید به سراغ علم بیشیم برای در واقع تفکیک اشان. تو رفتار اما خیلی‌ها بر اساس هیچ دانشی از حوزهٔ زبانشناسی، بر اساس ایته در واقع دریافت عامیانه، گویده که لهجه‌یه، گویشه. حضورت که در زبانشناسی لهجه، گویش برای خودش تعریف داره. دو سه تا در واقع تعریف برای زبان‌ها وجود داره که از سه تا تعریف میان زبان از لهجه و از گویش جدا کنه. سه تا تعریف، ایتا حوزهٔ واژگانیه. توجه فرماییدی، حوزهٔ واژگانی مهمه. توجه فرمایید، وقتی که شما گیدی ارسو، اون گه اشک، توجه فرمایید، مثلاً شما گیدی لوجنک، اون گه روزنه، مثلاً و شما گیدی ایجگره، اون گه فریاد، اساساً پس نشان دهه که اشان اصلاً ایتا در واقع چیز جا بیرون نموده که برای جان من. بعد هنگامی که شما، و عرض کنم شما، من گیلکی شمره الان ایتا مثال زنم که در فارسی میان ا مثال اساساً ایتا دستگاه دیگری میان در واقع صرف به. مثلاً من گم کاشکی ا خانه می سر فوگوردسته بی. بدین ان ایتا فعل آرزویی تمناییه که دو تا در واقع فعل وجود داره. ایتا فعل کمکی بوستن توش وجود داره، به صورت بی در آخر بوما. ایتا فعل فوگوردستن وجود داره که به صورت مفعولی بوما داره توش. وقتی که شما نخواهید به فارسی ترجمه بکنید، ببینید کاش این خونه روی سر من می‌ریخت. ایتا فعل داریدی و فعل استمراریه، نه فعل در واقع یه چی، یه التزامی، یه آرزویی. توجه فرماییدی. اشان دو تا ساختار متفاوت ده. ایتا فعلی، اما ایتا ساختی داریمی که با دو تا فعل اره شکل گیره، ایتا ساختی داریمی که با ایتا فعل اره شکل گیره. و ایتا ساختی داریمی که در کنار، در آغاز او فعل ایتا در واقع می ایه که امی تو حوزهٔ زبانشناسی بررسی تاریخی بوسته داره. پس در نتیجه به سادگی نباید شون سراغ در واقع پاسخ دادن این گونه که ان عرض کنم شما لهجه‌یه، گویشه، نمی‌دونم چیزه. من سالیان دراز می وقت و انرژی بنا دارم، به عنوان ایتا علاقه‌مند به زبان گیلکی، انا تو ا حوزه میان چهار تا کار دارم. من ایتا عرض کنم شما کار سال 1384 به عنوان بررسی در واقع ویژگی‌های ساختار زبان گیلکی گویش رشتیه بینیویشته دارم. 2 سال بعد من همراه جناب آقای فرامرز طالبی، پژوهشگر تو حوزه‌های در واقع تئاتر و داستان‌نویس و خودش هم کارگردان تئاتر، همراه با آقای هادی میرزانژاد موحد، نویسنده، به اضافهٔ اینکه مدیر انتشارات ایلیا، اما ایتا در واقع بنیادی را سازمان بدهیم سال 84 به نام دانشنامهٔ فرهنگ و تمدن گیلان. در او بنیاد میان تا الان اما 80 تا در واقع کار پژوهشی تو حوزهٔ در واقع فرهنگ و تمدن گیلان بیرون بردیم. از 80 تا کار، سه تا کار مربوط به زبان‌های محلی گیلان، زبان بومی گیلان. در گیلان میان غیر از سه تا زبان که به طور تاریخی وجود داره و ایتاش گیلکیه، ایتاش تالشیه و ایتاش تاتی مناطقی از رودباره که 26 ده در رودبار میان به زبان صحبت به و با گیلکی تفاوت داره. درسته گیلکی تأثیراتی روی از زبان بنه داره و دگرگونی‌های در از زبان ایجاد بوده داره، ولی تاتی چون در جاهای دیگر، در خلخال میانم یک سری در واقع روستاها تاتی صحبت کنن، در قزوین میان، در کرج میان، در طالقان میان به از زبان صحبت به. او زبان بسیار قرابت داره با زبان تاتی که در مناطق دیگری که الان حرفش بزنم. پس در نتیجه اما اوی سه تا زبان بومیم بررسی بوکودیم که از زبانان زبان‌های بومی گیلانده. بعد زبان‌هایی که در گیلان داره هنوز در حال در واقع چیز کردنیم که براش پژوهشگر پیدا بکنیم. مثلاً عرض کنم شما، کردی کرمانجی داریم اما که در مناطقی از امالو در واقع صحبت به و اشانم 400، 500 سال در گیلان میأن ایساده و هنوز خوشانه زبان کردی کرمانجی حفظ بوکوده درده. و یا لری که در سه چهار روستای لوشان در واقع صحبت به، طایفه‌های چگینی ده، اوشانم موضوع کار اما ایسه که از زبان غیر از دو تا زبان دیگرم که زبان در واقع ایرانی نیه، ایتا زبان ترکیه که مربوط به اصلاً به ایتا گروه زبان دیگره که در انزلی ابتدا و بعد الان تو منطقه، تمام مناطق گیلان میان گویشور داره و ارمنی، زبان ارمنیان گیلان که از دوره صفویه، یعنی از 500 سال پیش تا الان ساکن گیلان بود، اشانم جز زبان‌هایی ایسه که در گیلان وجود داره. انا خواستیم بگم شمره. خب، زبان گیلکی بر اساس واج‌آراییش، یعنی مصوتانش، صامتانش، بر اساس ساختار صرفی و نحویش، یعنی که دستوریش. توجه فرماییدی، اما اختلافات دستوری با زبان فارسی و برخی دیگر از زبان‌های ایرانی داریم خیلی زیاد. من شمره ایتا نمونه بگم. بگفتم خمامیم. پس در نتیجه من ایتا ماضی نقلی خمامی دارم که ماضی نقلی خمامی ای در زبان فارسی وجود نره، یا اینکه از 3 سال اخیر میان تحت تاثیر ترجمه به وجود بومه با فعل داشتن. من خمامی گم، بوشو درم، برای گذشته‌تر از ان گویم بوشو داشتیم. در رشت میان انه استفاده نکونده. ان مال خمام، خشک بجاره، مال لشت‌نشایه، مال انزلیه و قسمت‌های از شرق گیلان هم ا در واقع ساختار دارده. یعنی فارسی ناره در واقع، ا ساختار به لحاظ منفی ناره، چون انه اقتباس بوکوده داره از زبان‌های چیز. ولی در زبان اما نه، فعل داشتن تنیم منفی بکنیم، یعنی که بوشو نشتیم. در فارسی میان رفته نداشتم غلطه، نداشتم رفته غلطه، یا نرفتم داشته غلطه. ا در واقع چیز ویژگی‌هایی ایسه که تو زبان گیلکی وجود داره که تو زبان‌های دیگر ایرانی هم دیده به. مثلاً از چیز من تا اونجایی که کار تحقیقی بوکودم، از ساختار زبان تاجیکی داره که در تاجیکستان میان گفته به، و زبان سغدی ای که اونم ایتا از زبان‌های ایرانیه که دو برخی از مناطق تاجیکستان باش صحبت به و جز زبان‌هایی ایسه که عرض کنم شما، تو گروه زبان‌های در واقع فارسی ای که گروه غربیه، اوشان گروه شرقیه به حساب آیده.